السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ انما النسیء زیادة فی الکفر یضل به الذین کفروا یحلونه عاما ویحرمونه عاما لیواطئوا عدة ما حرم اللہ فیحلوا ما حرم اللہ زین لهم سوء اعمالهم واللہ لا یهدی القوم الکافرین۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ بلوچ راج ءِ میر و منگہیں بچ و مہناز و مہربانیں مات و گہار و مئے چک و اولاد۔ اے بدبختیں انسان ہر وقت ءَ پہ وتی منا وتی کاراں چہ اللہ ءِ حکمانی پروشگ ءَ شر کنت۔ ہمے خیال کنت کہ اے کار شر۔ حالانکہ گوں اللہ ءِ حکمانی پروشگ ءَ اے بدبختیں و بزگیں انسان ءِ کار خراب بنت۔ اشی ہما لنگ و لچیں اولاک نیم راہاں نیم کوش و نیم مرگ بیت و آرا دروہیت و یلہ۔ و ہنچو کہ یہودانا چال ہست ات و مکر و فریب کہ اللہ ءِ دین ءِ تہا و اللہ ءِ قانونانی تہا مٹ و بدل، تاویل، نصرانیاں ہم ہمے پیم، ہمے کار مشرکاں ہم۔ 4 ماہ اللہ رب العزت ءَ چہ قدیم ءَ اے پیمیں مقرر کرتگ کہ اے ماہ ہچ پیمیں جنگ و چوپ مکنیں۔ ذی القعدہ و ذی الحجہ و محرم، 3 ماہ پد من پدا، پدا رجب یک کرے آئے، ایوکیں ماہ۔ بلے اے سئیں ماہ، چاریں ماہ جنگ و دعوا مکنیں۔ اشانی رپک و پندل اش ات کہ اشاں سال ءِ تہا 4 ماہ ءِ خیال داشت۔ اے نہ کہ ذی القعدہ ایں یا محرم ایں یا کجام ایں، کجام نہ ایں۔ اگر جنگ کنگی اش ببوتیں و ماہ محرم بوتیں، گوشت یار محرم تیلانک دیں دیما۔ اے ماہ محرم نہ ایں۔ یا فرض کن اے ماہ ذی القعدہ نہ ایں۔ یا فرض کن اے ماہ رجب نہ ایں۔ اے اشانی ہیل و عادت۔ و اے جنگ ءِ حرام قرار دے پہ ہمانی جند ءَ خیر انت کہ کم از کم سال ءِ تہا 4 ماہ اے پیمیں ہست ات کہ تمامیناں اے قانون ءَ را رعایت کرت ات و دلجم اتاں کہ من وقتی کہ پہ یک راہے روگا اوں وتی منزل ءَ سر باں، دشمن منا نیم راہ ءَ نہ پلیت و نہ جنت و نہ کشت۔ تو اے فرمان کہ انما النسیء، اے ماہانا بے حال کنگ یا پہ نام نہاد وساچیں بے حالی یا اشانا پشت و دیم کنگ، زیادۃ فی الکفر، اے مکہ ءِ مشرک و کافرانی کفر ءِ تہا یک گیشیں عملے، یعنی آ کفر و شرک و آ کہ ہستاں و ہستاں، اے عمل ءِ جند کہ ہمے ماہاں پشت و دیم کننت، اے وت ہمائی کفر ءِ تہا دگہ یک اضافہ کہ ہمے حرمتی ماہانی تہا یحلونہ عاما و یحرمونہ عاما، یک سالے حلال کننت پہ جنگ ءَ و یک سالے حرام کننت۔ جنگ اش کہ سرا نہ کپتا و نیت اش نے جاہے پل و ہولے ءَ، گڑا حرام ہے۔ اگر جاہے گنداں کہ اے ماہ ءِ ذریعہ ءَ کہ مئے دشمن آ وترا کموکے محفوظ خیال کنت و مئے ڈاہ ءَ نہ ایں، گڑا ما وتی تیاری ءَ کنیں و آئی سر ءَ ارش کنیں، گڑا پمشا اے ماہ محرم نہ ایں، اے ماہ دگہ ماہ۔ اللہ، یحلونہ عاما و یحرمونہ عاما۔ یک سالے اے حرمت داریں و حرامیں ماہ حلال کننت و یک ماہ حرام، یک سالے حرام۔ مقصد چی؟ لیواطئوا عدة ما حرم اللہ، تاکہ سرگوز بکننت و بلپاشنت و لگت کننت و بگوزنت اللہ ءِ مقرر کرتگیں ہما عدت و میعادی کہ اللہ رب العزت ءَ پر آیاں مقرر کرتگ۔ اللہ ءِ حکم ہمیش انت کہ ذی القعدہ، ذی الحجہ، محرم و رجب۔ اللہ ءِ حکم انت کہ اے ماہ حرامیں ماہ۔ شمارا کہ وتی کار و ضرورتے و حجتے کہ شما گوشے نا، ہما ماہے کہ آئی پہ ما جنگ کنگ مفیدیں، اگر حرامیں ماہے ما آر حلال کنے، آئی بدل دگہ ماہے زورے۔ گڑا ایش انت اللہ ءِ عدل و انصاف ءِ حکم و شریعت ءِ پروشگ۔ فرمان کا، فیحلوا ما حرم اللہ۔ لگت کنگ و گوزگ ءِ نتیجہ ءَ چیزے کہ اللہ ءَ حرام کرتا، آ ہما چیز ءَ حلال کننت و آیانی مقصد ہمے بی کہ ما بزاں چاریں ماہ پورا کرتا۔ فیحلوا ما حرم اللہ۔ فرمان کہ زین لهم سوء اعمالهم۔ حقیقت ایش انت، انچو کہ یضل به الذین کفروا۔ چہ ایشی ذریعہ ہما کس کہ کفرش اختیار کرتا، چہ اے ماہانی پشت و دیم کنگا، یضل، گمراہ کنگ۔ و چوناں راہ سرا نہ، بلے وقتی کہ اے حماقت کنن، یک گامی گمراہ تری تہا انگا دیما رو۔ یک سفرے پہ گمراہی و پہ تباہی انگا دیما درکائے۔ زین لهم سوء اعمالهم۔ پرایاں آیانی اے سل و سلگتیں عمل ڈولدار کنگ بوتگ۔ باز شریں کارے شما کو کہ اے سال محرم شما دیما دور دات، یا شما اے سال محرم آرا سفر کو تاکہ شما وتی دشمن ءَ جت بکن۔ شما وتی اے چیز ءَ چارگ ءَ اتت کہ پہ شما چی فائدہ؟ حالانکہ ناجائز و بے مقصدیں جنگ زاناں اللہ ءَ کدی حلال قرار داتہ، بلے پدا ہم شمارا ہمے شمئے وتی خوش قسمتی بوتہ کہ پہ وتی نسلے ءِ بچائینگ ءِ خاطرا شما سال ءِ تہا 4 ماہ زہمان ءَ داشتہ۔ وتش ہم جنگ ءَ دور نہ کرتہ و دگہ کسی شمارا ہم نہ جتہ۔ بلے وقتی کہ شما ادا کائت کہ اے ماہ ہم پشت دیم کنت، گڑا اے ہما زین لهم سوء اعمالهم، پہ شما شمئے اے سلین و بدیں عمل ڈولدار و زیبناک کنگ بوتگا۔ گڑا شما بی کہ دیمترا روت ہمے گمراہی تہا و پدا اے نتیجہ کیت کہ والله لا يهدي القوم الكافرين۔ اللہ رب العزت ذات کافریں قومان ہدایت نہ دنت۔ آ قومان کہ کفر ءَ گچین کنن و اے کفر معنی انکار و نہ منگ اللہ و اللہ حکمانا، گڑا والله لا يهدي القوم الكافرين۔ اللہ مجبور نہ ہے، اللہ کاری گٹ نہ ہے۔ اللہ جہنم ءَ رو چونایا وردن ضرورت۔ او چونایا پدا گوشی هل من مزید۔ گڑا بل وقتی کہ گچینش کرتا، برمت ہما جاہے کہ آیان روگی، چیا کہ اللہ شو وقتی کہ ہدایت نہ دن، بر نہ تر۔ بر نہ ترگے نتیجہ ہمے دے کیت کہ آ وتی ہمے شرک و کفر تہا برقرار بنت و ہمے پیم آیانی راہ و رہبند پہ جہنم و دوزخ۔ گوں ہمے دانکاں مرچی دیوان فرصت حاصل بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.